Bonjour à toutes et à tous mes amis, aujourd'hui on va préparer une recette tunisienne. Les ingrédients pour cette recette alors, il me faut du concombre, une pomme, la moitié d'un citron, la moitié d'un poivron, tomates cerises ou vous pouvez prendre des tomates normales, normalement on prend des tomates normales, aujourd'hui j'ai pas, alors j'utilise tomates cerises, pareil. Un oignon, d'huile d'olive. Alors, les épices, c'est très important. Moi, ma salade, j'utilise la menthe sèche, deux poivres noirs, de l'ail mixé et du persil et du sel et du thym, c'est un choix. Vous pouvez mettre ou vous ne voulez pas mettre. C'est un choix. Voilà tout ce qu'il faut pour préparer notre salade. مرحبا بكم صحابي وحبابي اليوم مش نحضروا سلطة تونسية وسلطة دي تونسية معروفة غنية على التعريف التوانسة كل يحضروها في ديارهم كل واحد يحضرها بالطريقة اللي يحب عليها هو الروسيات يلزمنا طماطم ويلزمنا الفقوس والفلفل والبصل هذوما الباز ومن بعد كعبة التفاح سان شوا كل واحد يحب واحد ما يحبش انا الحقيقة نحبوها العائلة كل نحطوا فيها التفاح كيما دولتون نحطوا التفاح وعصرة قارص ولا خل والزيت الزيتونة حاجة لازمة ما فيهاش كلام الزيت الزيتونة للسلطة هذه والفاح انا نحط فيها النعناع والفلفل الاكحل والثوم مرحي والمعدنوس شايح اذا كان متوفر سينو نحطوا معدنوس اخضر على شلاء والتن زاد كيف كيف ما هوش حاجة ضرورية نحطوه مع السلطة ينزينوا به هو العظم مسموطة والبيض مسموط في الماء نزينوا به لا اكثر ولا اقل تبعوني روسيت سهلة برشا مطلبش حتى مجهود نقصوا الخضره هذيك كل نقصوها مرصوات صغيرين اون فا كوبي لي كونكومبر بوفرون طوماط اونيون تو اون فا لو كوبي دي بيتي مورسو اي ابري اون فا فوار لا سويت جو بريبار بور دو بيرسون جيتيليز با تو كل واحد كيفاش يحب يقصها انا قصها جويده برشا السلطه نتاعي شكوب دي بيتي بو اون لو مانج ا لا كويير سيت سلطه السلطه هذه ناكلوها بالمغرفه الصغيره اذا كان نقصوها بالطريقه هذه ناكلوها بالمغرفه Voilà, une fois que j'ai coupé tout, j'ajoute le citron, j'ajoute le qaris ou le khali, qui est notre frère. Il est très bon, Thomas. Je
ناخذ توا الفلفل نتاعي النعناع والثوم والفلفل هكا حلو كل نحط حد شويه النعناع ايش اجوت وما نخلطش بالطن، الطن زين بيه اذا كان تحبوا اذا كان ما تحبوش باش السلطه كي تبقى لكم ما تفسد الكبش. Je mets l'huile d'olive, très important de mettre l'huile d'olive dans cette recette. Et je mélange tout bien et c'est bon. زين السلطه نتاعي كيما نحب انا ونشتهي حاجه بسيطه بكل ما تمسي غير تزين السلطه نتاعكم Voilà mes amis, comme vous voyez, notre salade elle est prête, elle est magnifique, c'est une recette, ça ne prend pas beaucoup de temps la vérité, et en plus elle est bonne. J'espère que vous avez aimé ma façon de les préparer, n'hésitez pas à vous abonner, merci beaucoup et à bientôt. Comme vous voyez, mes amis, la salade tunisienne, la salade de chahi, bnina yasser, surtout dans la salade yasser, la salade yadia, on les mange dans le magharfa, et on les mange avec n'importe quelle nourriture, surtout on les mange avec استكاشي ومع الاسكالوب ومع اللحم معناها مشوي تصلح ياسر السلطه هذه. ان شاء الله عجبتكم الطريقه وان شاء الله تجربوها في ديركم ما تنساوش تحطوا جيم اذا كان عجبتكم لي روسيات ولي زيديه نتاعي وابوني ميراو ساكو تاريان دي تو. بارك الله فيكم وان شاء الله نقابلوا في روسيات ما احسن وخير يا ربي بسلامه.